ڤیان خان لێرە پرسیارەکانمان بە سۆرانی ئەکەین دواتر کە چوونە نێو خەڵک چونکە لە ئاکرێن بە کرمانجی قسە ئەکەین ئاسایە بۆ تۆ نیە من پرسیار بە سۆرانی بکەم باشە ستایلی بەرنامەکەمان وایە هەر کاندیدێک کە وەرەگرین پلانی خۆی ئاشکرا ئەکات بۆ نمونە کە چێتە پەرلەمانی عێراق کار لەسەر چی ئەکات ئەگەر دەرچوو ڤیان کار لەسەر چی دەکات focus ی لەسەر چی ئەبێت؟ طبعا ئەگەر ان شاء الله سەرکەفتم پلانا من ئەوە ئەوەلەن ئەز دیف چارچوفێ پارتی دیموکراتی کوردستان ئەز کار کەم بۆ بهێزکردنا پێگەی هەرێمە کوردستانێ ئەو عەلاقاتێت مە وەکی کوتلەی پارتی و گەل لایەنێ دیکە ئەوێت نیزیکی فەهمەوان بۆ فیدرالیەتێ ئەم توندتر بکەین. پلانا من ئەوە ئەم بێژین کە شەخسیش تەبعەن کار کەم سەر موازنەی موازنەکە باش بۆ هەرێمە کوردستانێ کە شایستەی هەرێمە کوردستانێ هەمی تێدا هەبیت چ فەرمانبەر چ جوتیار چ پێشمەرگە چ یعنی خانەنشین و طبعا ئەکید خێزانێن شەهیدان و طبعا تشتی دیکەش ئەس وەکی نۆژدارەک دکار کەم بۆ هندێک و ئەس شێم یعنی ئەو دەرمان و ئەو پێداویستیەت ئامیرێت تەندروستی ئەکرد بۆ هەرێمە کوردستانێ بە شێوازێکی گشتی و حکوومەتە هەرێمە کوردستانێ یان بۆ دەڤەرا من دەڤەرا ئاکرێ و بەردەڕەش و شێخان کە ئەم زانم مادە 140 ژێر گریت بالنسبە بۆ جوتیارەش ڕاستی چونکو ئەف مەنتەقە مەنتەقەکە ئەم بێژین جوتیاریە گەلەک جوتیارە تێدا دکار کەن کو ئەو ئەم بێژین نسبەتەوان ئەوەلێن یا تەسویقا گەنمی پیچەک زێدە بیت العراقێدا دووەم تشتیش کار کەم کو هەر پارەک یعنی وەختی خۆ بێت نە مەسەلەن وەکی ساڵێ چووی کە پارە بێتە وەرگرتن دوو ساڵ سێ ساڵ بمیننە بەر سەر تەبعەن زێدە بواری مەسەلەن ئەگەر شێن یانی هندەک سەماد هندەک پێداویستیەت وان وەکی جوتیار ئەم حکوومەتە ئیتیحادی بۆ وان بینین بنسبە بۆ مە بشێوازەکی گشتی تەبعەن ئەس ئەمانە پلانی تۆن. تەبعەن زێدە باری کو وەکی جەنابێ سەرۆک مەسعود بارزانی گوتی کێمتر باخڤن زۆر کار بکەن ئەم الوێرێ دوو تشت مەیە هەی یەک تەشریعاتە. کەمترین قسە و زۆرترین کردار. بالضبط تەشریعات مەیەت هەین هەر تەشریعاک دەرکەڤیت کو بو هەرێمە کوردستانێ باش بیت ئەم دێ بەرگریێ لێ کەین هەر تەشریعاتەکیش بزانین کو سوزا هەرێمە کوردستانێ بڕاستی و یەعنی سوودمەند نەبن خەلکی کوردستانێ ئەم ئەکید ئەس بێشک یەعنی دێ وەکەم کو ئەو تشت نەیەتە چەسپاندن. ڤیان سەبری سەرۆکی فراکسیۆنی پارتی بوو لە خولی چوارەما باشە چیتان کرد بۆ ئەوەی جارێکە خەڵک دەنگتان پێ بداتەوە؟ ئەبخو تەبعەن شێوازەکی گشتیە ئەز سەرۆکا کوتلێ بیم سەرک فراکسیۆن بیم ئەوێ مە شیاین بکەین گەلەک بابەت هەبوون مە کار سەر کەری موازنە یەک لوان تشتا بوو 2019 و 2021 هەردوو موازنە کارێ مە تەبعەن دیف تەوجیهاتێت سەرۆکی حکومەتێ بەرێز مەسرور بارزانی و دیف ئەو پێداگرییا جەنابوی کری کو مەلەفێ نەفتێ نەهێتە یەعنی دان بو ئەکو دبێژن وان ڤیا ئەم مە باش یەعنی مە پێداگری لسەر ڤی تشتیت کرد چ ناف هۆڵا پەرلەمانی دا چ دەرڤەی هۆڵا پەرلەمانی ئێ بابەتێ مەسەلەن زانکوێت هەرێما کوردستانێ هندەک جامیعات هندەک کولیژ هەبوون ئیعتراف پێ نەهات بوو کرن ئەو ژی الحمدللە ئەم شیاین وەکی کوتلە وەکی دبێژن ئەوێ چەسپێنین ئێ بنسبە بو بابەتێ جوتیارا مەسەلەن با پارێ وان کە 2014 و 15 و 16 هات بوو یعنی نەدابوون نەدابوونە وان ئەم شیان حتا حەدین ما ئەم شیان بێژم هەشتێل سەدێل پارێ وان بینینە بە احتیمالە هەندێک تشتیش یە مای ئەو ژی ڕێژە کا مای تەبعەن ئەو ڕێژە حتا نۆکە نەهاتیە دان. کاتە ڤیان سەبری کاری لەسەر ئەمانە هەموویان کردووە؟ ئەکید ئەس وەک وەک سەرۆک کوتلە یعنی دیف تەوجیهاتێ تەبعەن یا قیادە مە و دیف تەوجیهاتێت مە وەکی ئەم سەرۆکات یا کوتلێش مە بخۆ دائیمەن عەلاقاتێت مە وەکی کوتلە گەلەکا باش بوو هەماهەنگیەکا باشیش مە هەبوو لگەل لایەنێ دیکە یعنی گەل وەکت بێژن ئەوێت مەسەلەن گەل مە دات ناف ئەنجومەنی نوێنەران ئەم شیانێ بدەن. مەبەست کوتلە کوردیەکانە؟ ئەشێم بێژم یعنی ئەوێت ئەوێت گەل مەدا ئەوێت گەل مەدا لەسەر ئەو بابەتێن ئەم تەسەور تکەین کو ئەڤە سوودمەندە بۆ هەرێما کوردستانێ ئەوان لایەنا مە محاولەت کرد گەل ئەندامێت ئەنجومەنی نوێنەران کو وەلێ بکەین کو ئەو ژی تەسویتە بدەن بۆ مە سەر وان بابەت. مەبەست لە لایەنە عەرەبیەکانە یان کوردیەکانە؟ هەمی لایەن هەر لایەنەکێ کوردی بیت هان لایەنە عەرەبی بیت مە محاولەت کرد کو وان ئتیجاهێ وان وەلێ بێت کو تەسویت بکەن سەر وی تشتێ ئەوێت تەسەور تکەین ئەم ئەڤە سوودمەندە بۆ خەلکی هەرێما کوردستان. باشە ڤیان سەبری ئەگەر دەرچوو ئێ. ئەبێتە سەرۆکی فراکسیۆن؟ یان ئەبێتە جێگری سەرۆکی پەرلەمان؟ طبعا بالنسبە بۆ من ئەس هەر یەعنی ئەساسەن تەشەرف دکەم ئەڤرۆکە کو جەنابێ سەرۆک مەسعود بارزانی دووبارە ئەزا کاندید کریم وەکی ئەندام پەرلەمان ان شاء الله ئەگەر سەرکەفتم ئەکید و یە دیکەش طبعا دیف قیادا من و دیف یا سەرۆک مەسعود بارزانی بوومە ئەو مەنسبێ وەکی بێژن هان ئەگەر تشتێک هەبیت نەبیت بالنسبە بۆ من پێشمەرگەمە. Kî ve بەڵام هیچ گفتوگۆیەک نەکراوە بۆ نمونە چێ بکەن بە سەرۆکی فراکسیۆن چێ بکەن بە جێگری نا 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 چونکە جێگری ئەساسا من سەرۆکی هەر پەرلەمانیش من پارتی بە تەفکیر ئیستح- من ئیستحقاقی تەفکیر پێ خۆی نەکریا ئەزانێ من تەفکیر پێ نەکریا پێشیان نەگوتی؟ من تەفکیر پێ نەکریا ئەساسا و ئەز بێژمیش قیادە بخۆت زانیت کی ڤە چەوە کەنگی کێ ددانێت ئەڤە تشتێکێ تەبیعیە بالنسبە بۆ قیادە من باش. سەرۆک مەسعود بارزانی. باش ڤیان خان لە ماوەی ئەو چەند بەرنامەی ڕابردووما کە هەندێک خەڵکم دەدوان دەیانگوت پەرلەمانتارەکان هیچیان نەکردووە. تەنها بۆ خۆیان ئەچن. ئەوێ ئەوێ هیچ ناکەن من گۆتی یانی بلا یانی چەک. دەتوانین تەعمیمی بکەین بۆ هەموویان یان بەشێکیان؟ نە بێ شک یانی ئەڤە هەمی تشت ڕێژەییە. من خۆ وەکی دکتۆرە ڤیان ئەوە من پێ چێ بۆی کە وەکی سەرۆک کوتلە ت ناف ئەنجومەنی نوێنەراندا ت ناف ئیعلامە عەڕەبیدا ئەز بەرگریێ بکەم شایستێت هەرێمە کوردستانێ موازنە. بەرگریێ بکەم جوتیارە بەرگریێ بکەم پێشمەرگە بەرگریێ بکەم پێگەی هەرێمە کوردستانی بەغدا فەهمە فدرالیەتە ئایا فدرالیە چییە؟ مەسەلەن سێ تشت گەلەک بۆ مە گرنگە ئەوەلەن شەراکەتە ڕاستەقینە ئایا تو منەتە کلمت گەی وای تێ تو شێ من تدای من باشە تە بوچی موچێ میس موسڵ تدا وەختێ مەسەلەن وەختێ داعش ئەڤە حقوق منێت هەین حقوق دستوری دا چنە؟ ئەز بەرگریە دلوێ کەم. ئەمە یە دیکە. شەراکەت و تەوافوق و تەوازن مانە؟ ئەکید نا. نەمایە لە عێراق؟ نا نەمایە. نا نەمایە. ئەی چۆن ئەچنەوە بەغدا؟ ئەگەر نەچین چ تەوازن دچێ بیت؟ مانا سیاسەتیش یا هەی البەغدا. سەفارات البەغدا. ئومەم متحدە البەغدا. ئەنجومەنی نوێنەران البەغدا. وەزارات مە دەبیت تەوازنەک مە هەبیت. جەنابێ سەرۆک مەسعود بارزانی گوتی بەگەر مە تێبینی هەبن سەر ئەساسەن عەدەدێ مەقعەدە بۆ هەرێمە کوردستانێ مەسەلەن تو ببینە سعرێ مەقعەدی لە هەرێمە کوردستانێ زۆر نرخەکێ یەعنی بەرزترە یێ موسڵ هان یێ باشە ڕێژەی دەنگدانەوەی زیاتری پێویستە. بەس تەوازن دەبیت هەبیت تو لازمە بچیە وێرێ هەوڵ بدەی هەوڵ بدەی ئەوەلان مافێ دستوری تو دیفاع لێ بکەی دووەم پێگەی هەرێمە کوردستانێ سێیەم تو ئەساسەن وجوداتە وجوداتە البغدا دەبیت مو یعنی تو هەبی البرند از بێژم یعنی دەبیت کورد موجود بن وێرە دو تەوازنەکە یعنی نەهێتە شکاندن. بەڕێزتان ئەندامی سەرکردایەتی تایبەتی تەبعەن پارتی دیموکراتی کوردستان. باش بەڕێزتان ئەندامی سەرکردایەتی پارتیت. بەلێ. ئەوەی کە زانیاریت هەبێ سەرۆک کۆمار هەر پشکی یەکێتیە؟ تەبعەن یعنی بەدیت نامن ها. و ئەز بێژم حەتا قیادەش قیادا من یا پارتی دیموکراتی کوردستان یەعنی بۆچی سێ جارا یەکەتی نیشتیمانی کوردستان دێ سەرۆکاتیا کۆمار کەن و چیان کردیە؟ بەڵام ئەوان ئەڵێن ڕێککەوتنێکمان هەبووە لە سەردەمی خوالێ خۆشبوو مام جەلال و سەرۆک بارزانی ڕێککەوتنێک هەبووە کە پۆستی سەرۆکی هەرێم لێرە لای پارتی بێت و سەرۆک کۆماریش لای یەکێتی بێت. نا ئەوە لێرە ئێمە لە کوردستان ما 45 مەقعەد هەنە ئەڤڕۆ ناف پەرلەمانی کوردستانێ دا و ئەم ال بەغداش ئەم مەزنترین کوتلەینە مەزنترین کوتلەینە وەکی حزب ئەحزاب دی کوتلەی دیکە هەمی تەجەموعەکە ئیتیلافاتە. کەواتە لەسەر زۆرینە و کەمینە ئیشەکەن؟ ئەکید بێشک ئەڤەش گرنگە بەس تەبعەن تەوافقیش مهمە ئەو ژیتمێ تەڤە بقیادە سیاسی بەس وەکی من گەر پرسیارە ڕەئیە من بکە یە شەخسی ئەز بینم بۆچی سێ جار هان چار جار بیتە سەرۆک کۆمار یەعنی ئەوە یەعنی پێویستە بێتە گۆرین و بالنهایە بالنهایە زۆر گرنگە کورد هەمی کۆک ببن یەعنی ما ساڵا 2018 مەدڤیا ئەم وەکی ئەم گەل یەکەتی کۆک بین سەر یەک ناو بۆچی دیچینەت ناو ئەنجومەنی نوێنەراندا بدو سێ ناوەک بۆچی یەک ناو نابیت فئەڤە بۆ مە گرنگ بی سەبەب یەکەتی ون چونکو یعنی من نەبێت بەحسی وا ڕۆژا بکەم بەس وازح بوو مەدڤیا تەنها ڕین نەخوارێن وێنەرێت کورد ئەو تەوجیها جەنابێ سەرۆک مەسعود بارزانی کە ئەمن وەکی کورد شێست ئەندامین ڕینی نەخوارێن هۆڵەکێدا بخۆ دەنگدانێکی بکەین یعنی نەوعا نابێژن تەوافقێکی ڕێکەفتنێکی بکەین دەرکەبین بە ئێک ناو بینەوە وان قەبیل نەکرد. دەست خوش ڤیان خان ئێستا چینە نێو خەڵک ڕووبەڕووی پرسیاری خەڵکت دەکەینەوە بزانین خەڵک چ پرسیارێکی لە بەڕێزتان هەیە و چ داواکاریەکیان هەیە فەرموو با بچین. چ داواکاریەکی؟ کەمارێ وەڵڵاهی حەزەکەین دار بچی ئیشەلا مەقەر دە دەنگ دوێ هەیە و تەقریبەن 20 دەنگی نێ مارێ ما. Xirroyê deresî şa. O çi denjî pê zêde? Walla ya me ya menteqe yo. Bes li ber wê hî menteqe. Herê walla. Yê me pê xoşhalî şî. Ay karê rabirdûyî? Ya walla karê rabirdû şî baş e elhemdulillah. Baş bû. Erê walla. Bo nimûne çi kird wa? Walla xir tişe çi kird. Hemû şe çi kird. Erê walla. Bes li ber ewe denjî pê zêde? Erê walla. Nexweşî nevêt ya menteqe yo ya me yo. Heta bi denî şî biyanê deynê doktora biyan baştir e. بەس لەبەرئەوەی ئەگەر من لە هەولێرەوە هاتووم باشە خۆم کاندید کرد با دەنگت پێ دەدام نا وەڵا دەنگی لەبەرئەوەی مەنتەقە نیم ئەرێ وەڵا ئەرێ وەڵا ئەدی گەر من کەسێکی باش بم خۆ ئەوەیە هەرێکی مەنتەقی خۆ باسی مەنتەقی نەبم نام دێ نا وەڵا دەبێت بۆ نمونە بۆ خولا پێنجێ چ بکات خودێ چەک یعنی ئۆر گەنجۆش دەتەوە بۆ کۆری بۆ تشتی ئۆکرێ بچەک ئێرە خۆستان بەردەرێ قشلێ ئۆکرێ کەڤن ڕۆستی یعنی و ئهمۆل بی ئهمۆل بۆ هەرێمە کوردستانی هەرێمە کوردستان هم حەز کەن یعنی هەموو گۆێ دیفاع علما بکات وێرێ مەیدیتی شێ ڕۆ بیێ تبلۆ خۆی چۆڤێندەک و ڕۆکری کو نەحەزت کوردۆ بوون تبلۆ خۆ چۆڤی ڕۆکری ماڤەت وێتن لێ هەندە الحمد سەر ما بلند کرام ممنونێ وینە دکتۆرا دەخوازەکەوی ئەوە کوت بێژیت چۆڤیل گەنجاوی بۆ نمونە هەلێک کارێ بۆنە بڕەخسینن وێرێ هیندێ چکەن وێرێ. والله ئەو زۆر گرنگە طبعا هەلێن کاری بۆ گەنجا زۆر گرنگە طبعا بالنسبة بۆ مە تأكيد تکەمەوە ئەم گرێدانە حکوومەت اتحادی بەس چەند موازنە بۆ هەرێمە کوردستانی بێت بما معنى هەلەی کاری بۆ جحێلاش دڤبیتەوە بالنسبة بۆ تشتی دیکەش مەسەن ئەوەی گرێدای حکوومەت اتحادی ئەف ساڵە ئەم شیاین هەندێک تەعیناتە بۆوان بینین بڕاستی مەسەلەن موازنەدا هەبوو طبیب و صیدلە و طبیب ئەسنان و علوم و پەرستیار مەش محاولە کرد مە گرێ داین کو ئەو کەسێ مەسەلەن خەلکێ ئاکرێنە خەلکێ شێخانن کو ئەم بوان قەبولەکێ بینین خاص استثناء و تقریبا ئەو ماوەی ئەخێری هەمی زانن تقریبا 280 ئەم بێژین تەعینات مە بوان ئینان وەلەو بەلکەت کێمیش بیت بەس با ئەوێ مە پێچی بووی ئەو هەندە بی. ئەز دەستپێکێ دەستخۆشیێ لە دختۆر ڤیۆنێ دکەم بۆ جۆرە دوێ. شەرت نییە ئەوە کورد بێژن بەس پۆرتیە نەخێر. ئەو دکەت بۆ هەمی کەسەکێ بێ بەرامبەر. ئەو سەحنەو کەتێ کوا بە پۆرتێ ئێکێتیە فلۆن حزبە. ئەو کەت کە سەرمۆڵە فەقیر و هەژۆرە هەمیو کەت کەتە دگەڕێ. ئەو نینە کول بەرامبەری ئەسوەد بێژم. چ کریە ڤیۆنێ؟ بەری ئینتیخاباتە یا سەرمۆڵە هەمی فەقیرە گەڕێ. یۆ گەڕێ کۆکی فەقیرەکی هەژۆرە. یۆ پسیۆرد کەت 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 بۆژێر گوند محافزە. قەزا کۆکی فەقیرەکی هەژارە. دەڤێ چ بکەت ڤێ جارێ چو پەرلەمان عێراقی چ بکەت؟ ئەز بێژمەوێ ئەوێ چەند کریە بلە ڤێ جارێ دوقات بکەت چونکی دەس ئینۆن دەس ئینۆنۆ دەستێ خو ڤە ئینۆن گەلەک تشت دەس خو ڤە ئینۆن ئێکش وانۆ مادەم پەرلەمانی بەرەمبەری ڤۆن ئەوەن ڕەوسیۆن ئەڤێ دژیاتیۆ کوردۆ دکەن هەستیۆ ئەو تشتت نەتەوەیەکی وەکی مادەی 140 وەکی حەق و حقوقت مافێ مەل کوردۆ کۆ چم حەق و مافێ هەیە مادەم بەرگری لمە دکەتی بە ئەم ژل بەرگری لوێ بکەین. ئەو پەیامە برای من گۆتی ڕاستە و درستە. پێدڤیە هەندی مە پێ چێت بیت کورد یەک دەنگ بین. ئەگەر ئەم شێست ئەندام بین، ئەم حەفتێ ئەندام بین، ئەم پرت و بەلاڤ بین، ئەم نەشێن چ تشتا بۆ خۆ چەسپینین وەکی مافێ کوردا. بەس ئەگەر ئەم یەک دەنگ بین ئەس متەئەکدم ئەم شێن زورا بکەین. هەر وەکی ئەکید بێشک و گەلەک جرەش مە یێ کری. گەلەکیش ئەم شێن بێژمە تە تەجروبە مە یێت هەین. خلالی ڤان فترا سێ ساڵە گەلەک جارە مە هەوڵێ دای ئەم پێکڤە و مە گەلەک جارەش یەکری پێکڤە بەس براستیش گەلەک جارەش ئەم پرت و بەلاڤ بوینە بەس الحمدللە و شکر ان شاء الله خلالی فترا قوناغا تێت بوی هەوڵێ ددەین ئەوە برای من گوتین و کە ئەو داخوازیە ئەوی داخوازیە هەمی کوردایە و ئەم بەغدا پێکڤە یەک دەنگ بین. دەستپێکێ بوو مەقسەد پۆرتی جەنابێ سەروکی قسە گۆجانۆ کری سەروک بارزانی گوتی داربەر یا کوردستانێ پارتی نە سوتنێ نە بڕینێ چ جۆرە ناف ناچیت. ئەڤە وەکو پارتی. وەکو پارتی. با تەدرێ دکتۆرە ڤیان چ بکەت؟ دکتۆرە ڤیان وەکی بلبلی ناف پەرلەمانێ عێراقێ تاخف بەرگلی پێشمەرگەیت کرد. کوردستانێت کرد بودجە هەرێما کوردستانێت کرد ئەم دێ دەنگێ خوداینە 21 و لە ئۆکرە 21 و پایتەختێ نەوروزیش ئۆکرێ ئەم دێ دەنگێ خوداینە دختورە ڤیانیش. تەدرێ چ بکەت بەغدایێ؟ دکتۆرە ڤیان یۆ سەرکەفتی بیت یۆ یۆ زیرەک یۆ دەور زمانە و خەلکی مە ئۆکرێ دینۆرتێ بەردەرەش شێخۆخر ڤیانە. لا والله لا لا والله کچۆ بی بۆ کچۆ بی بۆ کچۆ ئۆکرێ خۆ ئۆکرێ حساب بکەن. ئەس وەک مامۆستایەکی کورد من داخوازی li هەمی کاندیدا هەیە کو بچنە پەرلەمانی عێراقێ نە بۆ بەرژەوەندیت حزبی کار بکەن بەلکو بۆ بەرژەوەندیت قەومی کار بکەن. Ya diyar e yanî me Kurda Parlemanê Iraqê me 50 60 kursiyê heyn. Em neşîn çi biryara bideyn eger tewafqa siyasî nebîtin. Ez daxwazê serokatiya herêmê dikem, serokê hikûmetê dikem, cenabê serok Barzanî dikem. Ez xwe wek gencek ez dê dengê xwe deme lîsta cenabê serok. Yanî kandîd bû min temama kandîd vêt yê zîrek bît yê şareza bît bes vêt Doktora Viyan û û hemî ev ev parlamentarên dî yên siyasî yên Kurd li Bexda yek deng bin. Çunke eger êk deng nebin em neşîn çi mafên xwe yên destûrî welbigirîn. Me dît yanî me dît salê çûyî de me dîtin parlamentarê Kurd hebûn çûn tîfaq gel layenên dî yên siyasî yên Iraqê dikirin ku zidî Herêma Kurdistanê dengî bidin bo birîna mûçey û bo Ser hindê ku mazifê hikûmeta Herêma Kurdistanê li Bexda parê welbigirin. Hemî nebûn. Hemî nebûn. Meqseda min beşekê ji wan bûn. Ez daxwazê li xelkê Kurdistanê dikim. Bîrmendane, dengî bidene wê lîstê ew lîsta şê dîfa'ê miletê Kurd bike, dîfa'ê qewarê Herêma Kurdistanê bike. Dîfa'il hikûmeta me bike, dîfa'il perlemanê me bike, dîfa'il. Viyan Xan ew dibêjîtin ku çûne perlemanê Iraqê nefeseka hizbî kar nekim, nefesekê kar kim bo hemî Kurdan bî, bo Herêma Kurdistanê bîtin. Hûn dê çin? Bêşik taban Bexda. Ne Bexda ekîd em tewcîhatê cenabê Serok Mesûd Barzanî hemî bi Kurdî nîye. Me wextê destûr bo me çespandî xwe bo partî neçespand. Bo hemî Kurd da çespand 2005. Lewma em bêjîn wekî Partî Demokratî Kurdistan hemî cara me hewlê day bo Kurdîniyê. Xwe eslan xebata me eslan esasen xebata bo Kurda bîye. Em mezintirîn hizbîn, kevintirîn hizbîn. Em ev 75 sal e me serê xwe neçemandî. Em be kar dikin bo hemî Kurda. Lewma ekîd em li wêrê em nabêjim biçîn hizbatiya berteng dikin bes em kar dikin bo Kurdîniyê li gel yê dîke. Hizbê dî jî dibêjin em dê hêj hên bo mafê xelkê dê hên, bo mafê xelkê Herêma Kurdistanê dê hên. Hemî armanca we ew e ku çine Bexdayê bes hemî pertewaze ne. Ê eve ma eve ez dibêjim te. Sebeb berjewendiyên hizbî ne? Ne ekîd taban na tu zanî çawa yanî binisbe bo partî partî diyar e bername wî ew ê dixînî di ev rûkeş yê 2021 dizanî çi me kiriye tê de ew ê me kirî û ew ê me nivîsî tê de ew hemî bo bergiriya xelkê Kurdistanê ye. یعنی یاس پیدا بیم عبرین 24 ساله البنامول وان پورتینش نکو بر حزب چی بس یه بچته ویره خود خر بو معاشی چن دروی بو معاشی چن کس بو کردان کرد چی بو کردات کرد چی بو کردستان البغداد یک دقیقه داس پرسیارا خود ویان خان بکەم ویان خان هین بو بەرژەوەندیت خودێ چن یان بۆ کوردستانێ دێ چن ئەسڵەن ئەس نوشدارم و من عیادە خۆیا هەی ئەس ئەندامە سەرکردایەتیمە و باش زانن خەلکی کوردستانێ نوشدار یعنی چییە و عیادە یعنی چییە من دکتۆرال پزیشکیە هەی ئەگەر مەسەلە بەرژەوەندیە مادی بیت ف تە پێویستی پێ نینە؟ ئەبەدەن. تۆ ئارمانجە تە چیە؟ ئارمانجە من خزمەتا کوردایە. ئارمانجە من خزمەتا ڤی جحێلەیە. ئارمانجە من خزمەتا پێگەی هەرێما کوردستانەیە. ئارمانجە من خزمەتا پێشمەرگایە. ئارمانجە من خزمەتا گەلێ خۆمە. ئارجا من سەرێ ئافرەتا کوردیش بلند کەم ڕاستی ل ئەنجومەنی نوێنەران. یا سەربەستە بەغدا وەختی تاغیت ئەم بینین ئەم بینین چطور دیفاع بەر هەندێ ئەوش بەر کو ئاکرێیە. نا نا بەر ئاکرێ لالیمە هەموو یەکە ئەف تو سەد گۆڕێ دنیا لالیمە مادام کوردین هەموو برایەتێکین دەزانی برا ئەو ڕۆژە وەختی کۆمبۆنێ دا وەختی گەل مەسئول بەغدا تاخت هەندی گوتە ڕنشە نەت ڕنشتە خوارد یا هەر دیفاع پێشمەرگەی کرد هەر دیفاع پێشمەرگەی کرد واتە نوکە چ داخواز هەیە والله من بێت جارێ چ بکەن دەرچیت دەرچیت ئەم مەمنونی لە خودێ وێ کو دەرچیت ئەم حەزکەین ملت خڕ حەزکەن چ بکەن کو دەر دەرچوو چ بکەن دیفاع ما خڕت کەن هەکی جۆرەیە هەکی جۆرە دیفاع ما کەن من لە ئەوێ بچی تاوێرێ تەوێ بۆ vê کوردینیە بچی دو vê ئاخێ نەچی تاوێرێ بەڕۆنی ئەس کۆدرێ حزبێ مە ناس ئەوێ دبژمە تا دبوتە خەلەت ئاغە ما شتەک بەس دەبێ ئەوێ بچی تاوێرێ حەقێ حەقێ vî ملەتی باخویت حەقێ vî عەردی vê ئاخێ نەبچیت بەلاش وێرێ هەبوو پارەی بژیت وەڵام پارە و ئەڤش الحمدلله دکتۆرایە و ضمیرێ هەیە و. Û tu axivî ji gela co televîzyonê derkevît hindek ku em henabînî şiklîş. Û şertîş moden niye ku ez bijme te ev rû bo me filon tiştî biket. Ev rû me û erebo ye. Me digel erebo ye. Me ne digel şexsekî şiniye. Me digel erebo ye. Ereb çi co ji bo me nobne mal. Heker her kesekê xîretîş hebît divê dengê xwe bidet. Da me kandîdekê baş hebît li wêrê em şên gel alemekê bihavîn. Parlamenter hebûne bû berkêt xwe çûne. Xwedê hê tayn erê wala hê tayn paşto nizanî hê tayn. Bas hebûye hewa deng doye her nehatiye ve akê. Xwedê hed kî? Hebûye ev ne. Kuru heye hebî heme yê doyê deng kî ve hatiye ve em dengê xwe jî didin xwedê ser xwînê bît em dê deyn dengê xwe. Bes divê tiştekî ji ken bo kirê. Me em kêm kosyo nobijin gelek kêm kosyo lo kirê tayn. Gelek kêm kosyo lo kirê. O kirê teqrîben yo îhmal bî bêje bo îhmal bî. Me kes net o kirê da. Ne me wezîrek heye, ne me noîbek heye, me tiştek heye. Bes me hindek xelkekî hey dihêt re'yêt xwe det û dibû dem jî dengêt xwe deynê ke dibû me li wêrê tiştekî ken. Bes bila bo me lêre tiştekî biken. Bila bo me lêre tiştekî biken şari'a tişteke min xwe neyî li ew e. Diktor Eviyan kandîd e baş e. Te divê çi biket li parlemanê Iraqê? Xwedî min vê xizmeta Kurdistanê biket, xizmetê malbata şehîda biket, pêşmerga biket, xizmeta feqîr û jara biket. Çavê xwe bikete pîremêr û ekê gotî ma ewiqa û ma wan çavê xwe bikete wan. Xula çarê parlemantar bû baş e? Serokê fraksiyonê bû. Belê. Çi kiriye? Wilo gelekê kirî min xwe dîtî bi çavê xwe li Facebook û tişt ciya de. Ez wekî hunermend wekî bira şehîd. Erê wilo ez xwe ayla xwe ve em pênc dengî dengê min ê wê ye. Doktora Viyan eger çû parlemanê Iraqê çi biket vê carê? Xwedê daxwaza me ew e tiştekî bo Kurdistanê xirê diyar ke ne bes bo Okrê. Nuka Okrê êre cê feqîr û jor ye. Çi kes îhtîmam nedaye vî serê Okrê. Çunkî êre cê serheldanê ye. Ew bi xwe zanî cê feqîr û jor e. Cê pêşmergê qedîm e. Cê borzonî ye êre. Wextê êre hebû bi xîtabek hat bi xwendin lêre tête xwendin. Nuka cê behcetê ye. Cê Mîrhoc ye. Eve cê Te divê çi biket? Doktora Viyan Mamê Şehîd Abdulxaliq gel bavê Barzanî çûyê Rusya. Te divê çi biket? Xwedê bû me bû me bû me êre geşt û gozara çêket. Heko ewlemekî çi divêt me şo tu bivêt. Baş. Doktora Viyan eger çûne parlemanê Iraqê dê giringê bi geşt û guzarê din bû bêrê. Ev nav budca siyadî de meşarî stratejî hene. Yê yanî me pêwîst e ku em wekî Kurd şûl kein ser meşarî stratejî bo Herêma Kurdistanê. Min şahid e Twitter û Google û ke mudaxele min a hey ez wextê behsî hindê dikim bêjim meşarî nav muwazena 21 de bêjim debît meşarî stratejî me hebin debît 12 pon 67 sedê eger me hebît han 14 sedê eger me hebît Kurda lazim li wê budca siyadî bû meşarî stratejî li wan qurova bo Herêma Kurdistanê bît. Dem şên lêre mesela meşrueke stratejî çêkin. دکتۆرە ڤیانمان بردە نێو خەڵک، ڕووبەڕووی پرسیاری خەڵکمان کردەوە، خەڵک هەم پرسیاری هەبوو هەم داواکاریشی هەبوو، ئەویش وەڵامی خەڵکەکەی دایەوە، ئێستا خولەکێک بۆ دکتۆرە ڤیانە بۆ ئەوەی هەم بانگەشە بۆ خۆی بکات هەمیش بەڵێن بە خەڵک بدات. فەرموو دکتۆرە. ئەز دکتۆرە ڤیان سەبرێ مە ژمارە من 21 بازنە سێ بازنێ ئاکرێ بەردەرە شێخان من وەکی ئەو ڕکە بەربژێر لێرە دووبارە دبێژم ئەز سۆز و پەیمانە دەم بۆ هەمی خەلکی کوردستانێ کو هەمی شیانێت بن یەن سیاسی دیبلۆماسی یەن زمانی یەت علاقاتا یە هەمی هەمی ئەو هەول شیانێت خو تەرخان کەم بۆ پاراستنە مافێن دستوری یەن خەلکی هەرێمە کوردستانێ و پێگەی هەرێمە کوردستانێ و دێ هەوڵ دەمت ناف چ ئەنجومەنی نوێنەران چ دەرڤەی ئەنجومەنی نوێنەران و هەمی شیانێت خو بکار بینم بۆ خزمەتا هەمی کوردان. بەڵێنمان لە دکتۆرە ڤیان وەرگرت، با بزانین دکتۆرە ڤیان کە بووە پەرلەمانتار تا چەند دەتوانێت ئەو بەڵێنانەی کە بە خەڵکی داوە جێبەجێیان دەکات تا پرۆگرامێکی تر و کاندیدێکی تر هەر لە خۆشیدا بن. فەرموو دکتۆرە دابچ.